نفرت علی دی ہے نفرت خدا دی یہ تو نہ منے سے بہو اوقاتی سے اوے بغض علی وچ ہی لعنت خدا نعرہ آدمی اجازت ہے نا سر معصوم دی آمد دی مبارک بحق محمد وال محمد زیر اہتمام میرے بھائیاں بزرگ عزیزاں رسول دی دھی منظور فرما میرے عزیزاں دا حکم آ حکم دی تعمیل ہو گئی آمین زندگی دراز کرے تو جڑا جشن میں پڑھنا چاہتا وہ ہے دسویں امام دی آمد فرمیندن جی معصوم تشریف آور نہ ہوں دے جی معصوم تشریف آور نہ ہو دے دنیا دی کوئی حقیقت نہ ہو دے جی معصوم تشریف آور نہ ہو دے یہ دنیا دی کوئی حقیقت نہ ہو دی بڑا پر خطر ان دا انجام ہو دا اگر ہادیاں دی ہدایت نہ ہو ہدایت نہ ہوئی قصیدہ بالکل دے نیڑے ہے قصیدے تو پہلے ایک سرے کی سطر پیش کرنا دو سو چودہ ہجری ملک عرب مدینے دا شہر نال ایک بستی ہے جس دا نام ہے سریہ تکی مولا دا ویڑا سمانہ خاتون دی جھولی پنج رجب المرجب کی لیلہ شب نے اپنے حسین چہرے تو نقاب ہٹایا پنج رجب المرجب کی لیلہ شب نے اپنے حسین چہرے تو نقاب ہٹایا نسیم سحر دی ٹھنڈی ٹھنڈی ہوا دے بھمبو کے ہر شجر و سمر کلیاں جھل ملا دیا نظر آیا
تمام شجر شبنم دے پاک قطرے نال وضو کر کے حمد بے نیاز اچ مصروف تھے مصروف تھے سجنے دا قرب حاصل کیتے عاجزی سکھی ہے عاجزی میں کوئی چمپین ذاکر تے ہاں کہنا اساں ایک رلے ہوئے فقیر نال زندگی گزاری زندگی ہوئے اپنے دور دے علی یا جنہاں تاریخ جنہیں بنے کو واسطہ ہے تاریخ نہ یا ان کیوں نہ آکھا یوسف آل محمد نے تلو کیتا بچپن ویڑھے ایک خوہ سنتے پی تو ڈوبتی جا دے یہ معصوم خوہ چڑیا ماں بن تھے سر چاہ کے فرمیندن خبر ہو نا جی ایک خوہ ڈٹھے جڑا پہلے خوہ ڈٹھا او یوسفہ اے فخر زندگی دراز سمانا خاتون دی جھولی دسویں امام نے تلو کیتا پیو تے پوتر ہن کیسے ایک مثل رسول ہے ایک مثل علی مثل مرتضی بیٹھے ہو نور نے نور دو اپنی رمز دی نگاہ دیتی نور دے نکلے ہوئے اجزاء جو یک جا تھے ویڑا نہیں سجان سکا تکی کیڑا ہے نکی زندگی دراز سیدھا پیش کرے نا چھوڑ دے پہ ہوں سر کی ادب از قلم انیس سر کی شاعر آل عمران ذاکر خادم حسین آصفی جینا کلام میری ذاکر ہے فرمیندر خدا دے دین تے آئین دی تزلیل ہوں دی نہیں با حکم چوڑا دے کہیں دے حکم دی تعمیل ہوں دی نہیں فرمیندر نیاز مولا اے مظلوم پن کے کھا گھندا جڑی ملا غذا کھا دے میں کو تحلیل ہوں دی سر ممبر لوائے ہوئے
مرضی کو اللہ دی رضا سمجھو، جو فیل ہے آئی مادہ وہ فیل خدا اللہ واسطہ للہ ہر ایک بات کو سمجھو، سب مل کے سادات کو سمجھو، ہر ایک بات کو سمجھو، سب مل کے سعادات کو سمجھو۔ فرمیدن مہدی تو محمد تائیں ان دور نجاست تو محروم نہیں رہندے، کہیں وقت عبادت تو خاتون دے ویڑھے کونچا عرش اولا سمجھو۔ زندگی دران ہوئے اسائیں میں گرو جو ہوئے فقیر تھے میں پندر منگن والے لوگ ہیں بچو سن دے پئے ہو بابا، چونکہ آج دا دور تے عجیب ہے، بڑا عجیب ہے جی، سامنے دا کرمہ ہٹھل اساملے چٹے پیلے نیلے مزاج طبیعت اس وسطے اولاد آدم دی ہک نہیں، جو جناب آدم کو ہک مٹی جو نہیں بنایا گیا۔ قدم بڑھاؤ ہم تمہارے، بڑی مہربانی جو سجے فقیر کو تو سسون گندے ہو سچے سچے مولا کی دیر دی عمر کرے بسم اللہ مولا تک دو بڑے رنگ لاوے یا امین اے با اے اصل دا بسم اللہ الرحمن الرحیم ہے طبیعت قصیدہ پیش کر صلوات پڑھو سایہ دی ذات نعرہ حیدری
بچائے سکھو ماشاءاللہ بیٹھے تے ہلائے گئے ہلائی گئے وہ ٹھیک بیٹھے جی زندگی دراز ہوئے قوم دا حسین شاہ درانے بچے کو گناہ ملاو جو تمیز نہیں رکھتے توجہ ہے زندگی دراز ہوئے بسم اللہ والا بزرگ اج پاک نکی دی آمد دا اج پاک نکی آمد دا ہے جشن سہانا بسم اللہ سبحان اللہ سبحان اللہ پے پڑھ دن جنو انس ملک مرسل شکر نہ بسم اللہ سبحان نور کو بشر بناون والا جشن سن آئے ہو یا لنگر کرن آئے ہو زندگی درال ہوئے نور کو بشر بنا والا نور کو بشر نور کو بشر بناون والا اپنے نال رلاون اپنے نال رلاون والا ایک بشر کھڑے دی لوڑ نہیں اپنی بیری بول خوش قسمت ہو جو اے تذکرہ محمد و آل محمد تورے نصیب زندگی دراز ہوئے نور کو بشر بین والا اپنے نال رلاون والا ایک بشر سبحان اللہ ایویں آکھو کڑکار پیدا تھی وے بل سی سید جیو محترم یہ لفظ گانا یہ صرف استعمال کیتے جی آصف حسین اور آصف حسین دے چاچے اور امیر محمد کاشف بیا گانا قصیدت کہیں نہیں پھر کیتا زندگی دراز ہوئے چکت جیو ستر قابل گاؤ ہے ہے اے رب دے جد جشن چھائے بیٹھے اے رب دے دین دا مالک
دین اتے آئین دا مالک ہوندی کوئی عبادت کامل نہیں دا ذکر جندے وچ شامل نہیں ہوئے۔ کیا بات ہے، بسم اللہ اپنے دور دا علی ہے نکیم اللہ بہت بڑی مہربانی زندگی دراز ہوئی رب دے دین دا مالک دین یتے آئین دا مالک ہوندی کوئی عبادت کامل نہیں دا ذکر چندے وچ شامل نہیں سنو کلمہ گو سوری اتنی امن جتنا ذاکری کو چاہیے، اے نہ جو پتہ لگے ذاکرے خان صاحب زندگی دراز ہوئے آبادید میرے پاس ہے پر میں آصفی سہیدا آصفی سہیدا جشن منایا آصفی سہیدا جشن منایا منا کے آصفی سہیدا جشن منا ہر مومن عبدار کو آکھے کیڑی گل اج جشن مناوا سوما دے کول دنیا دا مخ توما گے مہربانی تو نبت نے جی میں زندگی دراز ہوئے ابا قلم کا نام سفر چلنا زندگی دراز ہوئے بات آک بھائی آج جشن منا تو معصوم زو مائے پیو بھی پتر بھی زندگی دراز ہوئے میری ذاکری ذاکرے تو ہٹ کے واہ بھائی واہ سلامت ہو ذاکری بے صحیح دعا فرمیشو عرض کی تھی تکی کو دیکھو نکی کو دیکھو تکی کو دیکھو نکی کو دیکھو مولا اے تمام منظور فرمائے کملا زندگی دراز ہوئے
آج کی تحقیق دیکھو نکی کو دیکھو تحقیق دیکھو نکی کو دیکھو انہا دے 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 خدا نظر دے تحقیق دیکھو نکی کو دیکھو انہا دے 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 خدا نظر دے ابا وہ دیکھو بنن والا کون ہے فرمینن ایہو تلت فیج وچ انہا دے ایہو تلت فیج وچ انہا دے او رہ کے پھر بھی جدا نظر دے جوانی بانو زندگی ہوئے چل دے نسل مصطفیٰ نسل مرتضیٰ تار کون تر رہے نا کب تھی وہاں حق ادا کر تیرے دید مرے پاسے پر میں نہیں اے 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 اپنے انداز اپنے انداز راز دے محرم رازن اساڈا بالکل قصور کوئی نہیں دے ذہن دے وچ فطور کوئی نہیں اساڈا بالکل قصور کوئی نہیں دے ذہن دے وچ فطور کوئی نہیں فطور کوئی نہیں حقیقتن نور اک انہا دا حقیقتن نور اک انہا دا جو ساکو بے سرکی ہے نا رخ تصویر دے دس دن تصویر دے دس دن روخت ایک تحریر دے دس دن جو کچھ فقیر سنا خان ہی پیا کریں فرمین رخ ایک تصویر دے دس دن روح خط ایک تحریر تحریر دے جس دن تکی نبی دا جمال جس دے نکی علی دا جلال جس دے اللہ
شمار توجہ ہے کیا تقسیم ہے بسم اللہ بسم اللہ رسول دی دی تارے ویڑا سلامت رکھے مولا نیاز منظور فرمائے فرمیندن ڈو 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 تصویر دے ڈس دن دو خط ایک تحریر دے تکی نبی دا جمال جس دے تکی علی دا جلال جس دے جلال جس دے کیا آکھا کت کت خدا ہے جت جت کیا آکھا کت کت خدا ہے جت جت کیا آکھا کت کت خدا ہے جت جت اے میں کو اوت اوت صدا نظر دے جلال جمال دے کیا کہے واہ واہ چلا جگت جیو چونکہ ماہر رجب ہے چونکہ سر دے وچ میں چلو توجہ نہیں واسطے رکھیا جو بعد تھوڑی بادشاہ ہے ماشاء اللہ کیا بات ہے محنت ہے جناب امیر دی اما جناب امیر دی اما ابا تھوڑی کوئی وکری کچاری یا اپنی محفل نہ بناؤ محمد پابند امیر جناب امیر کی پاک اما اوپر میں نبی دی دھی ای بی بی دی نوح بنی ہے اس واسطے جو اے آپ بھی بطول ہے اگر اے بی بی بطول نہ ہوں دی تے ای دی نوح بطول نہ بنے دیکھو کچھ سمجھ کے سن کے توجہ اے بطول ہے سسی بطول بن تطہیر نس بن گئی نس تو لفظ کا پکڑا لیا تطہیر نس اوپر درانے بی بی ٹر پی کوئی مزدور ہوا پا جی بچے دی آمد دے ٹائم ویڑا چھڑائی دی اگر ویڑا چھوڑ کتے نہیں بنے یہ توہین ہے کیا ہے توہین ہے
جب بی بی فاطمہ بنت اسد تے ٹریے تے جناب عمران پیچھے ٹر پیا ہو نا مطمئن تھی کہ گھر بیٹھے رہ گئے جی تے آنکھیں نے جی جے سجے او جانے تے اے جانے دروازہ بند ہا اج کی تی بالک چھڈیا تا ہے دروازہ بند ہے مڈے کتے کیا حکم ہے پی پی دے اے لفظ ہم دیوار پھٹ پئی ہائے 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 دیوار پھٹی تے پی پی اندر گئی او جڑے ارد گرد بیٹھے ہاں جی یو نہیں پھٹی اج تائی بند نہیں ہو دمی جو میں اللہ دے گھر دا طواف کرنا فرمیندن لا رائے بے شک لیکن میں آصفی پہ آدا علی دی اممہ جو ٹوریے آ میں تے کو دسا میں دی نظارت کہ بی بی جو ٹوریے کعبے کو کیا سمجھ کے ٹوریے بچو بھئی کیا سمجھ کے ٹوریے سلوات پر میں قصید دیا اپنا گھر سمجھ کے بیٹھی رہی بسم اللہ سیدو زندگی دراز ہوئے آبادی تمہارے پاس ہے فاطمہ دا گھر
اللہ کی شادیت پیوار لکھی ہے جناب آدم تو گن کے تو محبوب تک ابا میرے پاس ہے آدم تو گن کے ختم تک مل سی والے شادیت ہے کئی شادیت اللہ شامل لکھی اور وکری شادی ہے جن کا انتظام اہتمام اللہ تے واجب ہے وہ علی اور بطول کی شادی ہے زندگی دراز ہوئے جب تے جیو ابا دید میرے پاس رہ بنے ہے فرمان رب ای رب ای رب ای گھر وچ آ نہیں سکدا دیا گھر بنوا نہیں کیوں دیا گھر بنوا نہیں سکدا ان کی وجہ کیا ہے اے گھر علی دنا مت تھی انتقال گئے صدقے صدقے زندگی آنا ہے بولن اے بے حیا کہیں بن بے حیا گھر بولن اے بے حیا کہیں بن بے حیا دا گھر والے چاچا بھتریجا گویڑی کاشف صاحب بڑے فرمین او گھر والے آصف صاحب میرا سوال ہے یہ تمہارے گھر جو بنے کبلا توجہ تمہارے گھر جو بنے ہر گھر والے کو پتا ہے جو میرا گھر کیویں بنے گھر کیویں بن دے اون بچڑا گھر کیویں بن دے پر میں نے کیڑی شاید ضرورت ہے مستری مستری مزدور سیل تغاری مثالا پر میں نے وہ گھر بناون والا آمد کو دسا جو علی دی اما دی عظمت اللہ کیسی بنائی زندگی دراز ہوئے فرمیندن آمد سا جی مستور دی عظمت کیسی ہے مستری کیسا ہا مزدور کیسے ہیں کیتی ابراہیم اساری کیتی چاتی جبرائیل تغار توجہ رکھیں گے اس بابا چاتی جبرائیل تغاری جبریل اسماعیل جناب خلیل نے رل کے انہیں بنا یا ہے در دماغ رل کے انہیں بنایا ہے در دماغ میں رجا میرے پاس دیکھو چائے مٹھائی ابا انہیں تو پیر پٹی نہیں گئے چھلکی دے منی نا
اچھا کوئی بچڑا میں تو تہاڈی محبت پاسے لکھائے نیڑے لگدا پیاں او منصف لوگو او اہل قلم کیا گئی مزدور کو مل مزدوری یا رسول اللہ اللہ جانے کون کون مطمئن تے کھڑا بسم اللہ تو کو چور گئے تے کھائے تو چیت رل گئے وہ نظم و ضبط تباہ کر دیتے فرمیدن گئی مزدور کو مل مل مزدوری باقی ہا انعام ضروری گئی مزدور کو مل مزدوری باقی ہا انعام ضروری شرح کرت وقت لگسی میرے پاس لکھے میں بال نہیں جی باقی ہا انعام ضروری کیسا انعام ملے فرمیدن نعمت کو نہیں من تو نیم کر دیتا اسماعیل تک سیم کر دیتا مشکل نے خود بنا یا مشکل کو شہد مشکل نے گئی مزدور مزدوری باقی ہا انعام ضروری نعمت کو نعیم نے دو نیم کر دیتا اسحاق و اسماعیل تک سیم کر دیتا مشکل نے خود بنا یا مشکل کو شہد گھر گھوڑے مکتا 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 گل مکنے پے بھائی ہن کیا ہے مکتا مکتا کے کو دن کوئی مالی پودا پودا راوے نا تے کو گوڈی تے پانی دے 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 جڑے ولے جوان تھی وے مال ہی دی پھل تے بی بی درجات بلند کرے ابا مکتا مکتا کیا لکھے نے فرمیدن اے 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 گھر ہے معصوم دے کیتے میں ہن جی سنے نہ پیا اے گھر ہے معصوم دے کیتے خادم دے مخدوم دے خادم اور مخدوم گھر ہے معصوم دے کیتے خادم دے مخدوم دے کیتے اللہ نے صاف صاف دیتا نہ
ਮਲਕ ਮਕੀ ਦਾ ਬਤੂਲ ਕੋ ਇਹ ਤੈ ਇਥੀ ਦਾ ਘਰ ਹਿਤ ਤੈ ਦੇ ਫਿਰਾ میں لیٹ کرتے پھر بھی میں زندگی دراز ہوا شالا جت کے جیو بت بت شکن کو بت شکن کو دیکھ کے بے چین ہو گئے خادم ڈٹھو نے عین کو سب خین ہو خادم ڈٹھو نے عین کو سب غین ہو گئے پھرا نے پھرا کو سد مارے رسول فرمیندے میدے مونڈے تے چڑھ کے بھنو سنم آہستہ آہستہ زندگی وے میدے مونڈے تے چڑھ کے بھن سنم آہستہ مونڈے تے چڑھ کے بھن سنم آہستہ تو کر دے بت پرستی کو ختم آہستہ آہستہ مرے چاچا چٹی داڑے اسان ادا کرے تو کر رہے بت پرستی کو ختم مسئلے ہاتھ ہے شرح کرنا ٹائم ڈھیر سارا دن ہے میرے پاس لکھا ہوا ہے با جی حیروں میں یہ بت جو بننے نے پوڑی رکھی ملا اکل کلو کام دین ایڈو آیا سیا ہو ہے جی جڑا چھکیا کھڑے اشارہ کرے چند ٹوٹے تھے جن قدم ہیں وہ اشارہ کرے سور لگا یہ مصلحت کیا ہے جو ہے سمجھ تو اور بات ہے زندگی دراز ہوئے آبادید میرے پاس ہے جی امامت پوچھے میرے قدم جو ہیں مخلوق جو کھڑی ہے ایدی وجہ کیا ہے رسول بھرا دی ڈڑی چمیے تے فرمینا یا علی خدا اے شرف بخشے دے امامت کو خدا اے شرف بخشے دے امامت کو جو جمعہ جاتی مہر رسالت کو چمسی یا علی تیرے قدم آہستہ میرے پاس لکھا آصف صاحب آصف صاحب گویڑ کیتے گویڑ گویڑ دیوار درار پہ گئی لکی سونے چاندی نال دشمن بھر بھر تھکے ادو بند تو نہیں تھی وجہ کیا ہے آواز قدرت یاسفی یہ دنیا وکری ہے ادھر میں پہ پڑھتا آواز یاسفی تیرے علم وچ نہیں میں اللہ پیا دا کرن کہا پہ اثر دل تے کرے سی اے زخم آہستہ آہستہ
نماز چاتی وے صدقہ معصوم دی آمد دا مالک سارے گناہ معاف کرے سارے کو با آمین میرے بھائی عزیز دا پھر یہ تمام جی اچھا ایک تبیہ تھوڑا اچھا ہاں اچھا ایک تبیہ تھوڑا اچھا چاچا ایک تبیہ تھوڑا اچھا ایک او بلا اسا جو صحیح ایک ایک تھوڑا اچھا تمام تھوڑا اچھا ہے تمام ایک تھوڑا اچھا ہے ایک تھوڑا اچھا تمام والا تمام والا ڈھیر والا اوئے ایک تھوڑا اچھا او چاچا چاچا بسم اللہ الرحمن الرحیم درود چپڑو اللہم صلی علی محمد و آل محمد محمد و آل محمد دشمن تے اللہ بے شمار بحق محمد و آل محمد مالک اے جشن اے عبادت اے ذکر اے خوشی مالک اپنی دربار چ منظور فرماوے اور بحق محمد و آل محمد جتنی محبت شریف فرماؤ جو جو تیری نیک دل دی آرزو ہے اللہ منظور بمبر شاہ کی گرے اللہ اللهم صل علی محمد اے ہاں ہن میں کتی بنا کھوائے شوگر سی